Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. اي ٻني ڪنهن the پيو the نهين اي ٻني ميڏي اي جيسين جيرا هوسان پيا آسان ويسان اي ٻني تي اي ڪنهن جي پيء جي ڪانهي ڪا. ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. اڙي ڪلو ڪٻر پٽ جي يا ٻني ڏي يا قرض ڏي. اهو فيصلو اڄ اتي جو اتي ٿيندو. ولو وڏو مرض آ. منهنجو مقصد ته قرض وڏو مرض آ. الله ڪندو سڀ مرض تنهنجي ڳچيء ۾ پوندا. السلام عليڪم. وعليڪم السلام. خوشين چاڪ چڱو ڀلو صفا من آسٽريليا جا ٺڳا. پٽ مان توکي پيو ڳولهيان. پٽ اڄ ائين ڦاٿو آهين جيئن سابقه وزير نيب ۾ ڦاٿو هجي. اڄ پٽ توکي ڪونه ڇڏينداسين. بابل جو قرض ۽ مرض وياج سميت ڪڍ هتي. حاضر بابا، کوڙ پئسا وتا اٿم ته ڏيندس، انڪار ته ڪونه ٿو ڪيان. ڪڏهن ڏيندين؟ ساريون به لهي ويون، ووڻ به لهي ويا، اڃا ڪڏهن ڏيندين پٽ؟ اهي تو وارا پئسا آسمان تي چڙهي ويا، هاڻي ڪڏهن لهندا؟ ڀلا مان ڀڳو ٿو وڃان ڇا؟ مان به هن مشڪرن جي ڳوٺ ۾ ٿو رهان، ڪهڙو مشڪرن جو ڳوٺ ڇڏي مان ڪراچي ڀڄي ويو آهيان. ڪهڙي خبر ابا، توکي به مواليء وانگر ڪو خطڙو کڻي وڃي ته پوء؟ هنمهل ته منهنجي کيسي ۾ ماما لالو لڳي پئي آ، ڪک به ڪونهي ڪو. ڏس ڪلو، تنهنجي ٻنيء جا ڪاغذ مون وٽ گروي پيا اٿو. هاڻي تون ۽ اهو لالڙو عزت سان ڪاغذن تي صحيح ڪري وڃو نه ته مان ڪورٽ سڳوريء جو ٺ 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 دروازو کڙڪائيندس. ڀلو ڳالهه ٻڌ سڌي سڌي. جيسيتائين جيئرو آن، ٻني ته مان توکي قطعي ڪونه ڏيندس. ته پوء پٽ منهنجو فيصلو به ٻڌي ڇڏجانء ڪلو بادشاهه. رشوت جا پئسا ڏئي زمين مان پنهنجي کاتي تي ڪرائي ڏيندس، ٺيڪ؟ پوء توکي ذليل و خوار ڪري انهي ٻنيء مان ڌڪا ڏئي ڪڍرائيندس پٽ. ڀلو منهنجي زمين جا ڪاغذ مون کي واپس ڪر، مان نه ته توتي چوريء جو ڪيس داخل ڪرائيندس. عقل جا انڌا، عقل اڃا مون کان سک پٽ، جيڪڏهن تو مون تي چوريء جو ڪيس داخل ڪرايو ته مان تو تي 420 معنيٰ ٺڳيء جو ڪيس داخل ڪرائي ڇڏيندس. ها. مان توکان پئسا وتا ئي ڪونهن، تون مون کي لهڻ ئي ڪونه ٿو، شاهد ڪو اٿئي جو مان توکان پئسا وتا آهن؟ اڙي ڪيئن ورتا ناهن پٽ، ڪيئن ورتا ناهن، مڇن ۾ چيڪلو پوين، صحيحون آهن صحيحون، ڪاڳرن تي تنهنجيون صحيحون. ڪونه ڏيندوسانو پئسا، ڇا ڪندو؟ آڱٺو پٽي هٿ ۾ ڪيو. اسٽيل جا چمچا. هيڏي مان چوين ٿو مٿو هڻي ڏنڊو پاڙي ڇڏيندوسانء. تون پاڻ کي سمجهين ڇا ٿو ري؟ ابو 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 ڦر گهٽ ڇو ڇا ٿيو؟ ابو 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 ڏنڊو هڻڻ جو موقعو ئي ڪونه ڏنئي. هلڙي بندوق تنهنجو ٺاڪا. ڏي خبر قرباني جي رڍ جهڙو بوٿ ڪيو اٿئي، تو تي به پٺاڻ جو قرض آ ڇا؟ اڙي چاچو توهان ته مونکي لوڏي ڇڏيو آهي يار. نه سيٺ صاحب اهڙي ڳالهه ڪانهي رات ٽون ڏينهن ٻاروٿي دال کاڌي آ پيٽ ۾ گيس گڙگاٽ پئي ٿي ڪريس گڙگاٽ. اسان کي لڳي آ سر جي توهان کي لڳي آ دال جي. مان توهان کي ڪيئن ٻڌايان ته مشڪرن جي ڳوٺ ۾ منهنجي جان کي خطرو آ خطرو. ادا تون فڪر نه ڪر اسان مشڪرا حرام گوشت ناهيون کائيندا. پوليس منهنجي پويان پئي آهي، مون کي فل فرائي ڪندا، چوندا ته مان گڊو آهيان، گڊو، مان ته غريب آهيان، گڊو ڪٿي آهيان يار. تون فڪر نه ڪر بابا، توکي ڪجهه به ڪونه ٿيندو. ڇو ڪجهه نه ٿيندو؟ صوبيدار اچي مون کي گولي هڻندو ۽ گولي اچي مون کي برابر ۾ چوندي السلام عليڪم ٽوني. مان پوليس جي گولي آهيان، ڌنو ڌوٻي جي اجازت جي بغير مان تنهنجي دماغ ۾ نه ٿي گهڙي سگهان. اڙي اهو سڀ ڪوڙ آ، پوليس کي خبر آ ته تون منهنجو مهمان آهين، شريف ماڻهو آهين. مان ڪجهه به نه ٿو ٻڌان، مون کي اڄ جي رات ڪراچي واري ڪوچ ۾ چاڙهي اچو، پليز هيلپ مي، هيلپ مي، مون کي لوڏيو نه، مان اونهين ئي لڏيل آهيان. مان روئي روئي گند ڪندو نه آهيان هن ڳوٺ ۾، ٻڌايانو پيو، مون کي چلو پيو روئڻ، آ. پهرين ڳالهه ته تون بدمعاش ناهين. او سيٺ صاحب اها ڳالهه مون هن کي سمجهائي آ، پوء به ضد ڪيون ويٺو آ ته مان ڪراچي وڃان، مان زال کي اڪيلو مڙس آهيان. اڙي اها نئين ڳالهه ناهي، سڀني زالن کي هڪڙو مڙس هوندو آ. ٻي ڳالهه ته صوبيدار سوتلي انڌو آ. ٽين ڳالهه ته تون اسان جو مهمان آهين. چوٿين ڳالهه ته مان هينئر ئي صوبيدار سوتلي کي فون ڪري داٻو ڏئي ٿو ڇڏيان. ٺيڪ آ؟ ها ٺيڪ آ. مري وئين صاحب، ڄاڻ ڏڏر ٿي، ڏڏر ٿي، مري وئين ڀاء. ادا ننڍا، جيئن ٿا وڏا. لڳي ٿو ته هن صوبيدار به ساهه ڪونه ماريا. يا وري اسان جي زبان ۾ اثر ڪونهي. الائي اسان کي ڪوڙ ڳالهائڻ ڪونه ٿو اچي. ادا وڏا، هڪ صلاح ڏيانء، هاڻي تون پوڙهو ٿي ويو آهين، رٽائر ٿي، ماڻهو وڙهڻ تنهنجي وس جي ڳالهه ناهي. ادا ڪوشش ته ڪيون ٿا، وڌيڪ جيئن وڏي شيطان جي مرضي. ادا عيد نه، محنت ڪر، محنت، محنت ڪر تون محنت ٻار، پوليس کي اهڙو مڇراء جو هڪ اڌ مشڪرو ماري وجهن. ڇا ڪيان، ڪهڙي محنت ڪيان؟ پوء اهو الزام هڻ ٽونيء تي، پوء ڏس ته ڪيئن صوبيدار ٽونيء کي ڏينهن جا تارا ٿو ڏيکاري. اها ڳالهه ڀلي ڪئي اٿئي. ٺيڪ آ، ائين ٿا ڪيون، وڇ ڏسي ڪيون ٿا ڌماڪو. مبارڪ اٿئي، تو هر سابقا مائي جيڪا اميد سان ٿي وئي اميد سان ملائي تاڙو. ادا جمن، ڪيئن؟ ڏتل کي نه چئو، ڪٿي چڙي نه پوئي. ايتري غيرت ڪٿو آڻيندو جو چڙي پوندو. الائي سائين، وڏڙا چئي ويا آهن ته جوء تي ڀولڙن کي به غيرت ايندي آ. معنيٰ ته ڏتل ڀولن کان به چٽ آ. ڀولا آهن وڏا ڪير ٿي. بنڊيء برسات ۾ چنبا هڻائڻي رات وي بابي چولو. هلو. اسلام عليڪم ڏتل مان پئي ڳالهايان. اڇا اڇا تون پئي ڳالهائين مان سمجهيو ته کرپي ٿي ڳالهائين. ادا مان کرپي آهيان. کرپي آهين ته پوء ادا ڪيئن ٿئين؟ تون ته ادي هوندينء نه. ادا توکي ٿي چوان مان. ها ها ڀلي ادا چئو. اڄڪلهه ته مون کي کٽڙا به ادا چوندا آهن. مان انهن کي معنيٰ ڪر ڪندو آهيان. باقي هاڻي ادي چوڻ سان ته ٿيندو ته ڪونه نه. ادا تون ڪٿي آهين؟ مان گهر جي ڀرسان ٻني تي ڪتي وانگر ڌڪا پيو کاوان. بيگم صاحبه توسان ملڻ ٿي چاهي. ڀلي اچي، سدا اچي. سگهڙ جي انتظار ۾ ته مان سيلفي بابا وارو ڌنڌو به ڇڏي ڏنو آهي. ٺيڪ آهي، مان توکي وري فون ڪري ٻڌايان ٿي. نه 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 فون ڪرڻ جي ضرورت ناهي، مان پنجن منٽن ۾ گهر ٿو اچان. خدا حافظ. بيگم صاحبه ڏتل ٿو چئي پنجن منٽن کان پوء وري فون ڪجو. ٺيڪ آ، اهي پنج منٽ به گذري ويندا. ڏاڍي تڪڙ اٿئي ڏتل سان ملڻ جي. کرپي، نه ڪو ٿي پيار جي خبر، نه ڪو ئي پيار ڪيو اٿئي. سياڻن سچ چيو آ ته عورت پنهنجو پهريون پيار ڪڏهن به ناهي وساريندي. ٿورو انتظار پنج منٽ. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. سپاهي سومر، پستول ۾ گوليون ڪونه آهن ڇا؟ صاحب تان جو مان پستول صاف پيو ڪيان، پستول جون گوليون هيٺ ڪري پيون، هيٺ کڻي مان وري خاني ۾ وجهي ڇڏيون. چاچو انڪل، چاچو انڪل، هو ڪونهي پوليس، ستلي ستلي، چاچو انڪل پوري پوري فورس سان گڏ مون تي انڪائونٽر حملو ڪيو اٿس، انڪائونٽر معصوم ٻار تي چاچو، چاچو گوليون به هلايون اٿس، ڍجڪا ڍجڪا ڍجڪا، مون کي پاڻ خبر ڪانه پئي چاچو مون کي لڳي آهي يا ڪانه لڳي آهي، اڃا تائين سور ناهي ٿيو چاچو، مان اچان ٿو، مان اچان ٿو چاچو، اچان ٿو. خاني ۾ وجهي ٿي، وڃ خانو کڻي آ، اڄ ان ٽوني جو انڪائونٽر ڪرڻو آ. صاحب ڪو خانو هتي پهچندو يا توهان هتي بيهو، مان پنجن منٽن ۾ گوليون کڻي ٿو اچان، ٺيڪ آ سر؟ اوڪي سر. صاحب ان کي خاني جي ڪهڙي خبر، مان ٿو وڃانس. مان اڪيلو هن دهشتگرد سان وڙهندس، ترسو اچان ٿو. هاڻ جلدي ڪر، ڏتل کي فون ڪري وٺ، ڌنو ڌوٻي اچي ويو نه ته لٽن وانگر ڌوئي ڇڏيندو. ها ها فون ڪيانس ٿي. اهي ته باهيون ٻاري ڏنيون. هلو. هلو ڏتل، مان کرپي پئي ڳالهايان. سوچي ويچاري ته نمبر ملايو. ڏتل وري مان ٿيس. ڏتل ناهي، سيٺياڻي آهيان، سيٺياڻي. ها ها مون کي خبر آ دير ٿي وئي آهي. تون فڪر نه ڪر مان ۽ سگهڙ تنهنجي گهر اچون پيا. او نڀاڳي، مان ڏتل نه، ڏتل جي ماء آهيان. ها ها سيٺ ڌنو گهر ۾ ناهي تڏهن ته اچون پيا. سيٺ ڌنو هجي ها ته ٿورئي اچون ها. ها سمجهي ويس، سمجهي ويس ته اها سگهڙ گڏ ويٺي اٿئي، تنهن جي ڪري ٿي هي مام ۾ ڳالهائي. تون فڪر ئي نه ڪر، مان ڌنوء کي چوان ٿي پئي ته توهان تي اوچتو ڇاپو هڻي. هاڻي سمجهي وئين نه ته اسان پنجن منٽن ۾ پڄون ٿا. هاڻي ٿي سگهڙ، مان توکي ڏارو ڏيان، جهل پير، جهل پير. ڪلفي پوء هلون؟ پهريان ترس مان ٻاهر ڏسي اچان ڪو پنهنجو ماڻهو ته ڪونهي. او داني او داني داني نه پيو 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 ا تون فڪر نه ڪر چريا مان توسان گڏ آ سيٺ ڌنو توسان گڏ آ توکي خبر آ سيٺ ڌنو ائين ڀڄندو ٿو اچي ائين ڀڄندو ٿو ائين ڀڄندو اچي جيئن سرڪاري ڪاموري پٺيان نيب وارا هوندا آهن ۽ ڪامورو ڀڄندو ائين تون فڪر نه ڪر تون هل تون هل تون هل اڙي لالو ڀا اڙي اسٽينڊ فائر وارن مون کي ڊپ مون کي ڪٿي اسٽينڊ گولي هڻي ماري نه ڇڏين، هلائي نه ڇڏين، لوڏي نه ڇڏين. تون چپ ڪر پوليس توکي ڪجهه ڪونه تون تون هل بس وٺي چل هل هل نڪ سيٺ او منهنجي پٺيان پيا ڀڄ ٽولي پير ٺاهي. تون ڪو به فڪر نه ڪجانء، مان ٽونيء کي دلداري ڏئي آيو آهيان. اڙي مون کي ڀڄائي هل، صوبيدار تائين پهچان ته ان کان پاڻيء وارو اهو پستول کسيان، نه ته ٽوني ڏسندو نه گذاري ويندو. اها ته اڙي اسان کي خبر آ نه ته پلاسٽڪ جو پستول آ، ٽونيء کي خبر ٿورئي آ، مون کي ڀڄائي هل. صاحب، اڄڪلهه ماڻهو ڇوڪرين کي ڪونه ٿا ڀڄائي سگهن، مان تو ڏاند کي ڀڄائي ڇا ڪندس؟ اڙي منهنجو مطلب آ مون کي ڊڪ آهي ته صوبيدار تائين پهچان. ها ته پوء اها ڳالهه ڪر نه، سڌو ٿي، اٽينشن! امان، او امان، امان، ڇا ويٺي ٿي سوچين، پاولي جي ياد آئي ٿي ڇا؟ هي نه امان، پاولي جي ياد ڪونه ٿي اچي، مون کي ته تنهنجي پيء جي ڳڻتي کائي وئي آ، ڏسين ڪونه ٿي، سڪي ڪنٽا ٿي ويو آ. سچي آهين، الائي انڌي آهين؟ منهنجو مطلب ته تنهنجي نظر خراب آ. مون کي ته بابو ٿلهو ٿنڀرو ٿو نظر اچي، ڄڻ قربانيء جو وهڙو هجي. چوندا آهن قرض جهڙو مرض ڪو ڪونهي ڪو. تنهنجي پيء تي ايترو قرض چڙهي ويو آهي، جيتريون پڻهين کي مڇن ۾ جون آهن. هاڻي ولو ٿو چئي، يا ته زمين ڏيو يا ته مڇون ڏيو. منهنجو مطلب آهي ته وياج جا پئسا ڏيو. هاڻي تنهنجو پيء ايترا پئسا آڻي ته ڪٿان آڻي؟ امان، زميندارن جا حال پورا آهن. هن دور ۾ ڪاٺيون مهانگيون ۽ ڪمند سستو آهي. ها ڌي، ڪجي ته ڇا ڪجي؟ وياج هن سماج کي تباهه ڪري ڇڏيو آهي. ها امان، زمين جا ڪاغذ به ولو وٽ گروي آهن. امان، مون کي ته خوف آ، ڪٿي کاتو نه ڦرائي ڇڏي. جيڪو ڀيڻ مان نه مڙيو، سو اسان کان ڪٿان مڙندو؟ کاتو ڦري به سگهي ٿو. پوء آخر هن مان ڀلا جان ڪيئن ڇڏايون؟ ڀلا پوء سيٺ ڌنوء کي منٿ ڪجي، متان اهو ئي اسان جي جان ڇڏائي. ها ته پوء ائين ئي ڪر. ها مان ٺيڪ آ، مان سيٺ ڌنوء سان ڳالهائيندس. بچايو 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 ڀاء مون کي پوليس وارن کي بچايو الا the ها لوڏي ڇڏيو لوڏي ڇڏيو. خبردار صوبيدار سوتلي ٽوني منهنجو مهمان آ مان هن جي ضمانت ٿو ڏيان. نه سيٺ ڌنو هي ٽوني گنڊو آ بدمعاش آ. ثبوت ڏي. اسان وٽ صوف ناهي او مطلب آ ثبوت ناهي اسان کي جمن ۽ عيدن ٻڌايو آ. اڙي اهي ٻئي ته شيطان آهن. شيطان؟ مطلب ته اهي ته اسان جا مائٽ ٿيا نه. صاحب اسان جا مائٽ نه اسان کي خبر ناهي. ته پوء انهن جا سڀاڻي شناختي ڪارڊ چيڪ ڪجانء. ٺيڪ آ سيٺ ڌنو مان تنهنجي چوڻ تي هن کي آزاد ٿو ڪيان. صاحب هي پوليس جي اجازت کان سوا مشڪرن جي ڳوٺ کان ٻاهر نه وڃي سگهندو. ها ها ٺيڪ آ ٺيڪ آ. سپاهيو يس سر اچو ڪيرا ڪيرا. لوڏي ڇڏيو هنن مون کي. Thank you uncle Janu thank you thank you. هي ته اسان جي ڳوٺ جون پر آهن ڪير؟ اديون مايون، ڪير هو؟ ڪيڏانهن ٿيون وڃو؟ ڇو ٿيون وڃو؟ خير ته آهي نه توهان سان؟ پرائي ماين سان رستن تي بيهي ناهي ڳالهائبو، ڇا سمجهي؟ هل. انڪل چاچو، انڪل چاچو، پوليس ته منهنجي پويان پئجي وئي هئي. اڙي پوليس تنهنجي پويان ڪيئن پئي؟ ٻڌ، ڀلا مشڪرن جي ڳوٺ جي پوليس جي ٽيسٽ ايڏي خراب آ جو تنهنجي پويان پئجي وئي آ. اڙي بابا، ٽوني، صوبيدار وٽ پلاسٽڪ جو پسٽل آ، ان ۾ گوليون پونديون ناهن، نقل ئي آ. پلاسٽڪ جو پسٽل پوليس وٽ؟ اڙي اها مشڪرن جي ڳوٺ جي پوليس آ، ان وٽ پلاسٽڪ وارو پستول آ، تو اصلي پستول ڏٺو ڪٿي آ؟ هلو ڪير؟ او منهنجا ڌنو ڌڪڙائي، مان پئي ڳالهايان، تنهنجي سابقه پريميڪا. رانگ نمبر، مان ڌنو ڌڪڙائي ناهيان، نه ئي وري منهنجي سابقه محبوبه آهي. ايان ته مان اي کان بي تائين مس پهتو آهيان. بي معنيٰ سگهڙ، مان سگهڙ مان ئي ڦاٿو آهيان. جناب مسٽر سيٺ ڌنو ڌوٻي صاحب، مان سيٺياڻي ٿي ڳالهايان، سيٺياڻي. توهان جي لاء عرض اطلاع اهو آ ته اڄ تنهنجي. زال نمبر بي سگهڙ خاتون وڃئي پئي پنهنجي مڙس ڏتل سان ملاقات ڪرڻ. ها؟ نه نه اهو ڪوڙ آ. هيانء ڦاٽئي يا اٽيڪ ٿيئي؟ ڳري مرين اها سچ ٿئي ۽ اهو اطلاع ٿئي هاڻي وڃي کڏ ۾ پئو. چاچو انڪل ڇا ٿيو؟ نه هانء ڦاٽو آ نه اٽيڪ پيو آ. ڪجهه ناهي ٿيو. سيٺياڻيء فون ڪري چيو آ ته سگهڙ ڏتل سان ملڻ وڃي رهي آهي پر اهو ڪوڙ آ. سگهڙ تون مون سان بيوفائي نه ٿي ڪري سگهين. مون سان بيوفائي نه ٿي ڪري سگهين. جي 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 سيٺ ڌنو مون کان غلطي ٿي وئي آ مون کي معاف ڪر. في الحال واپس گهر هل. پوء انهيء ڳالهه کي ڏسون ٿا. اڇا چو انڪل لوڏي ڇڏيو هي سڀ ڇا آهي؟ سيٺياڻي مون کي ۽ سگهڙ کي ويڙهائڻ جي سازش پئي ڪري پر مان ته سيسياڻيء کي ڏسي رهندس. واهه چاچو انڪل واهه مان توهان سان گڏ نه آهيان. اچ بس ڪر بس ڪر گڏ نه آهين ته ڇا ڪندو اسان مٽ آهين آئو صاحب ڪو مسئلو ڪونهي هلو هلو گهر هلو گهر هلو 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 هلو. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ تئي. ابو جي ابو. وٺل جي بابل. سڌي آڱر سان تيل ڪونه نڪرندو. بابل ته پوء گيهه ڪڍڻ جي ڪوشش ڪيو نه. اڄڪلهه گيهه ڪير استعمال يعني يوز اپ نٿو ڪري خبر اٿئي ڇو؟ او ان ڪري چون ٿا ته ڪوليسٽرول وڌي ٿو ۽ ڊي ٿري جون بيماريون ٿيون وڌن بابا. مان ته ڇا ڪيان؟ بابل ته پوء ڪو چمچو هٿ ڪيو. اڙي چمچو به ڪو ڪونه ٿو ملي چمچا سڀ بيمار ٿي پيا آهن. بابل پوء سرڪاري اسپتال ۾ کوڙ چمچا پيا آهن اتان هڪڙو کڻي چو. مٺل. جي بابل. اڙي تون اصلي ڳالهه تي اچ. اها نقلي ڳالهه هئي. اڙي مون کي هن اسپتال جا چمچا نه کپن. اهي يوز اپ آهن use up. I want Kullu Kullu. Babal تون ڪلوء کي پاڏو ته چئي سگهين ٿو پر چمچو نه. جي تو واري جوانيء واري دور ۾ وڏيرا اهي چوڌري غريبن کان زوري صحيحون ڪرائيندا ها زوري ائين ڪرا نه. اڙي چريا اهو ته مصطفيٰ قريشي حاجي سلطان رئي جي فلمن ۾ ٿيندو هو فلمن ۾. اي لڙي بندوق تنهنجو ڍڪ آ. بابل هي مشڪرن جو ڳوٺ ڪو انهن جي دور کان گهٽ آ ڇا؟ سڀ ڪجهه ٿي سگهي ٿو تون رڳو حڪم ڪر. ته پوء ٺيڪ آ. مون کي اجازت آ. انهيء ڪلوء کي اغوا ڪري هت مون وٽ پيش ڪر. ابو جي ابو. وري روئين ڇو ٿو بابل؟ بابل سوچيان ٿو جو ست وينر کي کڻندو ڪير؟ آسري تنهنجي ۾ ويهي زندگي تباهه ٿي وئي. آسري تنهنجي ۾ ويهي زندگي تباهه ٿي وئي، دير ٿي وئي، ٽيون ٽيون، دير ٿي وئي، ٽيون ٽيون، دير ٿي وئي ڏاڍي پرين، وڃڻي آهي وئي آ وهي. واهه سگهڙ واهه، سڄو ڏينهن آسري ۾ ويهاري شام جو چئي چاچا هاڻي مان هلان ٿي. سياڻن سچ چيو آ ته ڪير به ڪنهن جو ناهي. انسان مٽجڻ ۾ دير ئي ڪونه ٿي ٿئي. جيئن ڪنهن چيو آ ته. ڪو به نه آيو، ڪو به نه آيو، دردن دل ۾ ديرو ڄمايو. سگهڙ. تنهنجو ڏتل توکان سواء ٿوري ٿوري ڳالهه تي ئي ڦسي ٿو پئي. ماڻهو الائي ٽماٽو به ته مون کي پڇا ڪنديون. 20 رپيا ڪلو ٽماٽو، 20 رپيا ڪلو ٽماٽو، ڦٽل ٽماٽو، 20 رپيا ڪلو ٽماٽو. چلو هلا گيا ٿي. پيستا مون کي خبر آ توهان کي پيستن جي چيئرمين موڪليو آ. اڙي پيستن جو چيئرمين پيستن کي نه موڪلندو باقي عزتدارن کي موڪلي. هل اڳيان ٿي نخرا نه ڪر. اڙي هل. اڙي هٿ ڪڍ چوان ٿو. ڍنگ جو خيال به هاڻي ٿو لڳي ها. ماڻهو ڪن شهر جو خيال اسان کي وري ڍنگ جو خيال. لالو او لالو. اڙي چاچو ڪلو آ ڇا؟ مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو چاچا ڪلو. مان اچان ٿو چاچا مان اچان ٿو. پيارا ڀاء اسلام عليڪم يار مون کي ڪلهه کان وٺي مزوري ڪانه ملي آهي گهر جي ٻار بک تي آهن جيڪو سڙي سگهي ڏي ڀاء. اچ وٺ بسم الله. ادا مولا آواز رکندي پر ٻڌ هن ڳوٺ جون نياڻيون ساڻيون ته خوش ٿين نه. ڇو نياڻين ساڻين جي ڇو لڳي اٿئي؟ نه ائين مڙئي ٻڌم ته اهو ڪنهن معتبر ماڻهو جي ڇوڪري گم آ. معتبر ماڻهو جي ڇوڪري ڪنهن جي ڳالهه ٿو ڪرين؟ نه نه نالو نه کڻندس ڪنهن جي عزت جو سوال آ. الائي مون کي ڪهڙي خبر جان ڇڏ فقيرين جاسوسين. ان جو مطلب آ ته اڃا ڳوٺ ۾ ڳالهه هلي ناهي ته مون واري ڇوري هئي پر هاڻي مان ڳولا ڪيا اهي فلم نه پيا ڪيڏي اوڪي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.